آزمانک کوہ پروش۔ آزمانکار نزر دوست۔ وہدے آئی سر چست کت ءُ انچو کہ گپے زانت، آئی ءَ ہمے یات بیت کہ مردماں آئی ءَ را برے نامے ءَ توار جت۔ آئی مات ءَ آئی ءَ را سیاہل گوشت۔ آئی ءِ پت ءُ گہاراں بابا، بابل توار جت۔ آ چو سبزچک ءُ بارگ بندیں بچکے ات۔ میتگ ءِ مردماں ہر کس ءَ دیست پہ دیم نامے ءَ توار جت۔ سبزو، سبزل، بابا۔ آئی ءِ جند ءِ ہمسراں ءُ ہمگنگلاں گیشتر مریدک، دلسرد، ہرچ نامے کہ دپ ءَ اتک توار جت۔ آ سکیں نرم گالوار ءُ وش تہمبلیں بچکے ات۔ آئی دیم ءِ نیمگ انچو وش ات کہ ہر کس ءَ را پہ دیم دوست ات۔ بلے آئی وتی سر ہچ پر نہ بوت کہ منی حقی ئیں نام کئے انت۔ آ ہر وہد ءَ ہر جاہ ءَ کہ نشت بے ترک ءُ توار ات۔ آ ہر وہد ءَ گران ءُ نرم گپتار ات۔ آ مدام تہنا نشتگ ات ءُ مونجان ات۔ جیڑگ ءَ ات کہ جیڑگ ءَ ات۔ اے وہداں آئی عمر کساس 6 سال ات کہ آئی وانگجاہ ءَ روگ ءُ آہگ بندات کت۔ وانگجاہ ءَ یک روچے استاد ءَ جست کت، منی چک، بیٹا، تئی نام کئے انت؟ آ چو ہگولو بوت کہ چے بگوشاں۔ پدا آئی ءَ درائیں نام گوشتاں۔ استاد ءَ آئی گپانی سرا بچکندت ءُ گوشت، من ترا انگت دگہ نامے بنداں۔ ہما روچ ءَ استاد ءَ آئی نام یونس ایر کت۔ آئی ءَ را انوں گیشتر ہم مکتبی ءُ سنگتاں یونس توار جت۔ آ ہم کمے دلجم بوت کہ منی نام نوں کم ءُ ناکم ءَ یونس بوت، بلے گس ءِ مردماں انگہ آئی ءَ را جتا جتائیں ناماں توار جت۔ آ مات ءُ گہاراناں سک دوست ات، پرچا کہ آ مات ءُ پت ءِ یکیں بچکیں زہگ ات ءُ چاریں گہارانی یکیں برات۔ آ وانگ ءُ زانگ ءَ ہم سک شیوار ات۔ یک روچے استاد ءَ جست کت، شما زانت کہ اے بچک ءِ نام من پرچا یونس کتگ؟ درستیں وانوکانی دلگوش گوں استاد ءَ بوت۔ استاد ءَ گوں نرمیں گالوار ءَ گوشت، یونس منی مستریں بچ ءِ نام بیتگ۔ آ سکیں راج دوستے بیتگ۔ آ را ظالماں بیگواہ کت ءُ میت ماں گیابان ءُ لداں چگل دات۔ استاد ءِ لرزوکیں توار ءَ چہ انچو گمان بوت کہ استاد تہا سک زدگ انت ءُ پہ مہر ءُ مطلبے بابل ءِ نامی یونس کتگ۔ یونس ءَ استاد ءِ ہمے گپ سک دوست بوتاں۔ یونس ءِ پت پہ آئی ءَ سک تکانسر ات۔ مدام جیڑتی کہ من کم گشادیں مردمے آں ءُ بابل ءَ وانگ ءِ سک حب ہست۔ وہدے بابل دہمی ءَ سوبمند بیت، گڑا من کجا وانگ ءَ دیمی بدیاں؟ اے شہدربرجاہاں وانگ ءِ جند ہم نیست۔ وہدے کہ یونس ءَ دہمی مکتب در برت، گڑا آئی ءِ پت ءَ پیسلہ کت کہ یونس عطا شاد ڈگری کالج ءَ وانیت ءُ پدا بیگاہ ءَ انگلش سنٹر ءَ وانیت۔ یک روچے یونس انگلش ءِ وانگ ءَ شت۔ انگلش سنٹر ءِ ہدابند ءَ بازیں جست ءُ پدا رند مارت کہ اے سکیں زانتکار ءُ شیواریں بچکے۔ انگلش سنٹر ءِ ہدابند ءَ گوں یونس ءَ ہمے گپ جت کہ تو ادا 2 ماہ بوان، پدا من ترا ادءِ استاد ءِ کار ءَ داراں۔ یونس ہمک سھب کالج ءَ شت ءُ پدا ہمک بیگاہ ءَ انگلش سنٹر ءَ رہادگ ات۔ یونس وہدے کہ کالج ءَ پاد ایر کت، آئی ءِ گیشتر دیوان گوں بلوچ دوست ءُ راج دوستیں وانندہ ءُ زانتکاراں گوں بوت۔ یونس ءَ وہدے وتی گلامی مارت، گڑا آ بلوچ ءِ ہرچ جہد ءِ پڑ ءَ ہوار بوت۔ 2 ماہ ءَ رند یونس ہما انگلش سنٹر ءِ استاد بوت۔ وہد دیما جنزان ات۔ یونس ہم گوں وہد ءَ ہمگام ات۔ یک روچے آئی پت کمیں بیمار ات، آ وانگ ءَ نہ شت۔ وتی پتی زرت ءُ دیم پہ نادراہجاہ ءَ شت۔ سہب ءِ 10:30 ءَ آئی سنٹر ءِ مکتبی طالب ءَ آئی چہ گوانکو پیگام دات کہ تئی کالج ءِ مکتبی سہبی آوار جنگ بوتگ انت۔ تئی شوہاز ہم بندات انت۔ آ وتی سنگتانی بابت ءَ سک نگیگ بوت۔ آ وہدے گس ءَ ات، ہمے ہال میتگ ءَ ہم شنگ ات کہ سرکار ءِ مردم ترا پٹگ ءَ انت۔ نوں آ دلجم ات کہ منی وانگ چہ منی دستا شت، بلے منی سنگتانی چے بیت؟ آئی انگلش سنٹر ءِ مکتبیاں ہم روچ گوانکو ءِ سرا توار جت، استاد تو کدی کائے؟ بلے استاد ءِ گپ ہمیش ات کہ آجوئی ءَ پد۔ گوں یونس ءَ یک مکتبی جنکے سک لچتگ ات۔ ہم روچ پیگام، ہم روچ حال و احوال، بلے چو انقلابی جنک ءَ ات۔ گیشتر حال، پیگام چہ گوانکو ءَ دیم دات۔ یک شپے سرکار ءِ مردماں یونس ءِ لوگ ءِ سرا ارش کت۔ شکر ہدائی کہ آ ہمے دمان ءَ وتی ناکو ءِ گسا شتگ ات۔ بلے سرکار ءِ مردماں آئی ءِ پت گران کت و گوں وتا برت۔ نوں یونس ءِ سرجمیں زند ءَ پشتکائی گام جنگ بندات کت۔ آئی ناکو ءَ جہد کت، پہ آئی دبئی ءِ ویزا کشت۔ و نام ہمے ترس ءَ قاسم کت کہ بالی پٹ ءَ آوار جنگ مہ بیت۔ یونس وہدے دبئی ءَ سر بوت، قاسم بوت، بلے ہما انقلابی جنک ءِ پیگام انگہ راہی اتاں۔ ہر روچ جاورھالانی سرا نوکیں نوکیں پیگام دیم دات ئے۔ قاسم دبئی ءَ سک نگیگ ات کہ منی پت آوار جنگ بیتگ۔ منی مات و گہارانی چم منا سکاں۔ من نہ جنگا اوں نہ جہدا۔ من ادا دبئی ءَ چیر اوں۔ دو ماہ ءَ رند یک روچے قاسم گوں ہما انقلابی جنک ءَ وتی دل ءِ زنگ تالان کتاں۔ آ جنک ءَ ہم قاسم ءِ مارشت پہمت۔ قاسم پدا یونس بوت۔ یونس وہدے کوہ ءَ شت گوں نوکیں سنگتاں۔ پدا لہتے سنگتاں آئی گوانکی نام کوہ پروش بست۔ اے روچ ءَ آئی ءَ وت نہ زانت کہ من چنچو نام مٹ کتگ۔ اے وہداں شپ ءِ 8 بج ات۔ آ گوں ریڈیو بی بی سی ءَ گلاش ات۔ آئی چہ گوانکو ءَ ہما انقلابی جنک ءِ پیگام ات۔ پہ شما من سنگیں نان و مدر جوڑ کتگ۔ بیا ات، وتی توشگاں برت گوں کہ باندا زانگ نہ بیت کہ تئی نام پدا مٹ بہ بیت۔ آئی ہمے پیگام ونت، کمے بچکندت۔ آ جیڑگ ءَ بوت کہ اے جنک ءَ را 3 سال بیت کہ گوں من گوانکو ءَ نزیک انت۔ آ پدا جیڑگ ءَ کپت کہ ہما روچے ہمے جنک نوک ماں سنٹر ءَ اتکگ ات، پدا منی کلاس ءَ ات۔ من ءَ یک روچے گوشت ئے، سر تو من ءَ سک دوست بئے۔ تئی وانینگ ءِ وڑ و ڈول ہم من ءَ سک دوست باں۔ آئی پکر کت کہ من ہما روچ ءَ جنک ءِ دپ ءِ گپ گڈت و سرجم بوگ ءَ نہ اشت۔ من گوشت، من ءَ کس دوست نہ بیت، ابید چہ گلامی ءَ۔ آئی من ءَ روک روک ءَ چارت و گوشت، گلامی؟ من زانت آ سرپد بوگ ءَ انت کہ منی مطلب چی انت۔ ہما انت کہ آ گوں من پاک دلیں دوستی یے کنگ ءَ انت، گلزمین دوستی۔ آ انگت ہمے جنک ءِ راج دوستی ءَ مارگ ءَ ات کہ ریڈیو ءَ گوں اے ہال ءَ آئی نام پدا مٹ کت کہ مرچی مرگاپ ءِ گیابان ءَ چاکر نامیں کماشے ءِ ٹپ و ٹوریں میت دست کپتگ۔ آئی چم ارس ہم نہ بوتاں۔ آ پاد ات۔ انگت دیمتر ءَ روگ ءِ جہد ءَ بوت۔ آ اے ہم زانگ ءَ ات کہ من ہرچی دیمتر ءَ رواں، منی نام مٹ بوان کنت۔ آئی ءَ را پدا گوانکو ءِ ٹوٹ ٹوٹ ءَ گڑینت۔ آئی گوانکو پچ کت، داں ہما انقلابی جنک ءِ پیگام ات۔ نبشتہ ات، شہید چاکر ءِ زہگ، شمئے ورگ سرد بوگ ءَ آں۔ پیگام ءِ چیرا نبشتہ ات، ہمراہیں جہدکار، کستریں گہار۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکنیں۔